الوطن لا يختصر. Welcome to the 12th edition of the Business Opportunities in Lebanon Conference. It is true that our country is going through ugly, smelly, and challenging times. But no matter what, we are achieving growth and success. Maybe not for everyone. Maybe sectors are being particularly affected by the regional turmoil and local political fiascos. But no matter what, there is plenty of good news, and we will show you some examples today. No matter what, we are seeing growth and success even in the most difficult sectors, such as hospitality and real estate. No matter what, we are witnessing thousands of new companies being formed and for the first time finding equity capital to back their visions. No matter what, hundreds of mature companies are expanding locally and abroad, and new technologies are being not just imported, but also developed at home. No matter what, we are seeing good people in good civil society organizations spending their careers and resources in helping others to grow and succeed. No matter what, at a time when leadership in the public sector is failing, we are seeing in the private sector young and elder leaders growing and succeeding. Many companies are becoming fully engaged in corporate social responsibility, improving their corporate governance, and resorting to environmentally sustainable practices. No matter what, we still have low inflation, low interest rates, and a stable local currency. Each step forward
requires a lot of hard work, ingenuity, and thinking outside the box. This is not wishful thinking. I am a subscriber to Lebanon Opportunities, and I read about these stories of growth and success every month. Lebanon Opportunities is not an ostrich hiding its head in the sand. We are aware of the difficulties and challenges, and that the overall picture does hide loss and pain for many companies. It is easy to feel let down by the intolerable attitude of our stinking ruling class. Witnessing many business closures and job losses, some may start losing hope. But by being focused on just the negatives, the true picture becomes blurred. I am here today to tell you that our country, no matter what, is overcoming its challenges, one project at a time, one company at a time, and one new idea at a time. This is a country that since 1993 hasn't technically witnessed one single year of recession. We are achieving this in spite of the failure in politics and public administration. We are achieving this because of people like you. This is why we are here today, to get exposed to the experiences of our peers, to listen firsthand to market studies, and to learn from experts in various fields. In addition to the panel on the Lebanon brand, we have 12 panels gathering around 60 participants that have volunteered to share their knowledge. In our program, there is also a national initiative, the launch of the Charter of Economic Rights. It has become imperative for our economic society, which comprises all of its productive elements, to highlight its rights, which are enshrined in the Declaration of Human Rights, in our Constitution, and in our laws. We will tell you more about this shortly. Before we start with our program, I would like to acknowledge some of the contributions that have made this conference possible. To the panel moderators, speakers, case study presenters, and panelists, thank you. This is why we have such a big crowd today. They're here to listen to you. And this crowd usually doesn't leave after the opening, but remain till the end. Thank you also for you, the audience, who by being here are demonstrating your eagerness to grow and succeed no matter what. Our sponsors, who are growing and succeeding, have shared some of their resources for this conference to grow and succeed. BankMed has always been on our side. Luxury Clothing, who is with us for the second year, and Crédit Libanais, who incidentally is also our corporate banker, after looking at our dismal accounts, has decided to jump in this year and support this conference. France Bank is passionate about everything green and has sponsored the conference with a particular eye on our green business panel. We will show you in a short while how it is financing green projects. MENA Capital, as it has grown and succeeded, has been on the side of Lebanon Opportunities since it was founded and even before. I would also like to thank the associations that have given us a moral boost and collaborated with us on the program. The Federation of Chambers of Commerce, Industry and Agriculture, the Association of Lebanese Industrialists, the Lebanese Franchise Association, the Real Estate Association of Lebanon, REAL, and REDAL, the Real Estate Developer Association of Lebanon. They are always a great source of encouragement, content, and great partners to have. This is the second year we organize this conference at the Phoenicia, and we are delighted to be here again. They have given us all the attention and support needed for a conference of this size. Last but not least is our family at InfoPro. Everyone had an input from editorial, logistics, graphic design, call center, market research, IT, sales, and all other disciplines. Thank you, my colleagues. You make me proud, and Lebanon Opportunities prouder. First segment of this program is the announcement of the 2015 Recognition Awards for Growth and Success.
When we claim that no matter what, there is growth and success, we must back it up with evidence. We present to you this afternoon a handful of examples of excellence, fruits of hard work and out-of-the-box thinking that have led to growth and success. We have asked our readers for nominations and assembled our editorial team to judge. We have selected leaders in a number of categories with one criterion, that the selected company has distinguished itself since the beginning of 2014. We were overwhelmed by the number of deserving companies. It was difficult to choose, and to be frank, we should have announced today more than 100 spectacular companies. Our choices were therefore subjective. The selection between all the deserving companies was based on whether their successes can be replicated by others to be used as samples, or rather as examples, of what many companies can or have already achieved. These companies are each unique in their own right, but also share similar traits with the rest of the economy. They have worked in a difficult environment, faced technical, commercial, and human capital challenges, and received no external help. They depended on themselves and their team members. They invested time, money, and sweat to get where they are today. They have overcome obstacles, grown, and succeeded. Without further ado, here are the 2015 Recognition Awards of Growth and Success. Young Company of the Year. And the award goes to Cardio Diagnostics. Cardio Diagnostics is a medical technology innovation company established in the USA with R&D offices in Lebanon. The company develops sophisticated proprietary technology for continuous wireless monitoring of cardiac patients. Its core technology has improved the lives of thousands of patients around the globe. Ziad Sankari started Cardio Diagnostics in 2012. In May 2015, the White House brought together emerging entrepreneurs from around the world to highlight the importance of investing in entrepreneurs to create innovative solutions to some of the world's toughest challenges. Cardio Diagnostics was one of them. As President Obama said to Ziad, "Thank you, Ziad, for helping to save lives." Product of the Year. And the award goes to Cafe Najjar. We are all familiar with home and office coffee machines that help make espresso and cappuccino. But to make the national favorite coffee cup, qahwa, one has to resort to the age-old practice of heating the kettle and balancing water and coffee grounds. In comes Cafe Najjar with its capsula, an automated kettle for Turkish coffee made after years and millions of dollars in R&D. It is designed to deliver the cup of Turkish coffee effortlessly. All that is needed is the push of a button. 100% Arabica coffee beans are freshly brewed with a choice of three flavors. With Capsula, Cafe Najjar has ensured growth with a new type of product and success in meeting one of the basic local tastes. Real Estate Project of the Year. And the award goes to Waterfront City. At a time when some developers have slowed down their activities faced with a down market, the Dubai-based Majid Al Futtaim company doubled its efforts with more apartments, offices, and commercial space under construction, using environmentally compliant standards. This waterfront city in Dubai is one of the largest and most diversified projects.
Its developer has committed not just to this project, but to $1 billion in additional projects in Lebanon. It has figured that, no matter what, Lebanon is an address for growth and success. Hospitality Project of the Year. And the award goes to Venture Group. If you haven't yet been to Uruguay Street, you were probably outside the country for the past 2 years. If you have, you probably didn't know that one company is behind the concept of this entire street. It is Venture Group. Following the success of Uruguay Street, it is now developing similar developments in Hazmiye, Dubaiye, and Ashrafiye, and has its eyes set on other locations. The growth and success are obvious in the strategy of Venture Group. It has introduced a new food and beverage concept to the retail sector, combining the strength of known brands with well-chosen locations. Retail Concept of the Year. And the award goes to The Spot. Beirut and its suburbs used to have a monopoly on shopping malls. Well, no more. A number of developers have seen opportunity in various areas of the country. Leading among them is BA United Holding with The Spot chain of shopping malls. It was established last year and already has 5 locations, either opened or planned for 2016. These locations are Saida, Nabatiye, Shwayfet, Tayyune, and Tyre. The Spot is a fast-growing shopping mall concept. Its success lies in seeing opportunity before anyone else does. Financial Product of the Year. And the award goes to Euromina 3. When you have a 3 at the end of your name, it indicates a legacy. The Euromina funds are no exception. Launched right before the 2006 war, it began with a small fund by today's scale, but gigantic during those testing times. Today is no different. Euromina 3 has closed its first 100 million tranche in 2014, a first for a private equity project. Not only was its size eye-popping, but so were the profiles of its shareholders, which included some of the most demanding and scrutinizing international investors. Euromina has grown rapidly because of its success in getting into promising existing ventures. Green Business of the Year. And the award goes to Phoenix Energy. Green business, sustainability, and renewable energy are today's buzzwords. For several years, we have been following the developments and products of Phoenix Energy, which is a part of Indefco Group. Not content with just importing and manufacturing technologies and machinery, Phoenix is developing its own national advanced formula for the transformation of trash into eco-electricity. This is how it works.
Civic Action of the Year. And the award goes to Fair Trade. Born out of the will of a few citizens to change the lives of the most disadvantaged people in rural areas, Fair Trade saw the opportunity in underemployed agricultural potential as well as unique traditional skills in many regions. Fair Trade has worked to build export opportunities for small producers and for food processing cooperatives. Established in 2005, Fair Trade is the leading actor in linking farmers with markets at a fair price. It has also created brands for agro-products. The most recent is the wine Coteau Le Cèdre. Fair Trade is growing its activities built on the success of recipes hundreds of years old. أنا اسمي وفاء جمال من المحيطة اللي 32 سنة بالضيعة أكيد خلقت بضيعة تانية واللي 32 سنة جوزة وعايشة هون تأسست التعاونية بضيعتنا اسمها نجمة الصبح بسنة 98 بفكرة من رئيسة البلدية السابقة فادية أبو غانم نحن كنا سيدات آمنت بالجمعية وانتسبت إلى نحن حالياً 22 عضو ست معنا 3 شباب خضعنا لعدة دورات تدريبية بلشنا بالطرق التقليدية اللي نحن معودين عليها طريقة التيتا والماما بس بأساليب علمية حديثة ودوراتك علمتنا أشياء أكثر بالنظافة بالمعايير العالمية بالجودة بكل شيء نحن بدنا نشتغل أكيد على الأرض بعد الدورات وبعد الشيء ما كان في مكان أنا بدوري يعني كوني ست من الضيعة وحبيت التعاونية والفكرة أعطيتهم بيت قديم عندي أعطيتهم هيدا البيت اشتغلوا فيه على مدى 7-8 سنين بس كنا نشتغل بطريقة كتير بسيطة ونجمع من بعض ثمن المواد الأولية ثمن السكر الأدوات التحضير ثمن الفواكه الخضار الأشياء لنعمل هالشيء من بعد ما قدمت لنا الجهات المانحة المبنى والتجهيزات كانت عم تقطع لعنا الفيرتريد عدة مرات نحن بالمبنى القديم إنه شافوا إنه الشغل منيح وهمة الصبايا علي والشغل مرتب وهيك بس ما أخذوا هالرسك على حالهم إنه لأنه بيت مش مؤهل أو المكان مش مؤهل ضلوا يراقبونا على مدار شي 2-3 سنين لما صرنا بالمبنى الجديد ومعدات كلها أساليب حديثة وشافوا المنتج وخضع له يعني عدة مختبرات وشي صاروا يتعاملوا معنا ونحن هلا فخورين مع التعامل مع التجارة العادلة مع الفير تريد لأنه أملت لنا فرص عمل ما كانت الست الريفية بتحلم فيها وصارت لسه منتجاتنا عرفوه في المحلات العالمية بالأسواق العربية والعالمية وهذا الشيء بنفتخر فيه نحن لبناني المغترب أي شيء بده إياه صار المنتج هو يروح لعنده لما مش قادر يجي هو لعند المنتج نتشكر الأستاذ مروان شروف اللي هو رئيس المجلس وفي الشيخة رباح جمال كمان هي اللي عاملة علاقة ثقة مع كل الجهات اللي متعامل معها كمان ما من ننسى نتشكرها والصبايا يعطيهم ألف عافية Public Service of the Year. And the award goes to Food Safety Center at the Federation of Chambers of Commerce, Industry and Agriculture.
Following the crackdown on food providers earlier this year, the Federation of Chambers of Commerce, Industry and Agriculture started a training center for food safety in January 2015. More than 1,200 certificates have been delivered to date. The center is dedicated to training employees in the food industry, especially in small and medium enterprises, on food safety basics. The center provides a service free of charge to be able to put out products that comply with the highest international standards. The center also organizes workshops and specialized training programs to implement food standards. The Food Safety Center was established in cooperation with the Union of Tourism Syndicates, the Lebanese Franchise Association, and the Syndicate of Restaurants. Brand of the Year. And the award goes to Samita. All our awards were based on the subjective judgment of our editorial board. This award is based on numbers. Based on an extensive national market survey of brands undertaken by InfoPro Research in 2,000 households. Lebanon Opportunities has named Sanita as the top local brand. Sanita, الماركة اللبنانية الأولى. مع كل التقدير للمستهلك اللبناني. Company of the Year. And the award goes to MEA. MEA embodies the saying that the sky is the limit in terms of growth and success. Celebrating its 70th year in 2015, Middle East has one of the most modern fleets in the world. In the past couple of years, it has taken delivery of new Airbus planes, expanded its routes and reach, and inaugurated a cargo center and a flight training center. It has also announced a private jet service. In spite of local and regional challenges and a liberal open skies policy, MEA was able to maintain profitability, market share, and improved service. رمز لبنان وحدك بالأعالي عز وعنفوان عالي اسمك عالي عالي وين ما كان مش قصة طيارة انت رمز لبنان وحدك بالأعالي عز وعنفوان
حننتقل شوي للغة الأم، اللغة العربية، لأنه موضوع هو موضوع رسمي، موضوع إطلاق شرعة حقوق الاقتصاد. هذه مبادرة عم نقوم فيها اتحاد الغرف ولبنان أوبورتيونيتيز بالتعاون مع عدد من الهيئات الاقتصادية، وبالآخر نطلب من الجميع مؤسسات، نقابات، جمعيات وأفراد، رجال وسيدات أعمال، أنه يوقعوا تأييد لهالشرعة. وفي عنا بوث برا كشك، هيك اسمه بالعربي، عنا كشك لحتى تمضوا على الشرعة، واللي ما حيمضي اليوم راح نلاحقه بالتليفونات وبالإيميلات لحديت ما نستحوذ على تأييدكم لهالشرعة. شرعة حقوق الاقتصاد قبل الشروع في الشرعة، دعونا نعرف الاقتصاد. يا معالي وزير الاقتصاد، الاقتصاد هو نتاج التفاعل بين رأس المال والعمل والأطر المنظمة، يتضمن كل ما يرشح عن قطاعين العام والخاص من استثمارات وجهود وقوانين، يتولاه مسؤولو الدولة وموظفوها وأصحاب العمل والمهن والشركات والعاملين لديهم، ويقاس بحجم القيمة المضافة بالعملة المحلية أو ما يعادلها. يشكل الاقتصاد مرآة للمستوى المعيشي للأفراد والأسر، ويعكس القدرة على تحقيق الاستدامة والنمو والتنمية وصحة دورة الإنتاج وقدرة الدولة على القيام بدورها. أي الاقتصاد هو كل شيء، ولذلك يستأهل شرعة لحقوقه. للاقتصاد حقوق مشروعة تشكل الأساس للعيش الكريم والتنمية. يفيد من هذه الحقوق جميع مكونات الإنتاج من القطاعين العام والخاص وعائلات العاملين فيهما، كما تفيد منها قاعدة الاستثمار في الأصول العامة والخاصة. تشكل هذه الحقوق جزءاً من حقوق الإنسان الأساسية التي تكفل الحرية الاقتصادية وتحميها. دلت الممارسة خلال فترة طويلة من الإخلال في ضبط الأوضاع الأمنية والسجلات واللعبة السياسية والعديد من المراسيم والقرارات الرسمية الاعتباطية على تغاضي عن تأثيرها السلبي على الدورة الاقتصادية وبالتالي على المستوى المعيشي للمواطنين. أدى ذلك إلى انتهاك جلي لحقوقهم الأساسية. تهدف هذه الشرعة إلى وضع وثيقة تجمع جميع الحقوق الاقتصادية وتوصفها لتستعمل كمرجع من قبل المعنيين لمقاربة تأثير أي حراك أو قرار على الحقوق الأساسية بوصفها أولوية بمصاف الهموم الرئيسية الأخرى، وهي تمثل تشكيلاً أساسياً من تشكيلات مصلحة الدولة العليا. وضعت هذه الشرعة لإجماع الرأي من قبل جميع المكونات الوطنية من شركاء الإنتاج والمجتمع، وللتصدي لأي استهداف للحقوق الاقتصادية الأساسية للمواطن والمؤسسات المعيشية التي يعتمد عليها في رزقه وكسب عيشه. إن هذه الحقوق صالحة في جميع الظروف، وتأتي قبل أي مطلب أو نهج وطني أو سياسي أو اقتصادي، ومفاعلها تطبق بنفس المعايير على جميع المواطنين بمختلف شرائحهم الاجتماعية والمناطقية وغيرها من التقسيمات، ومنها تصن القوانين والقرارات كما البرامج العامة والسياسية والتنموية والاقتصادية. إن السلطات الرسمية وشركاء الإنتاج والمجتمع ككل معنيون كل على حدة ومجتمعين بالسهر على حسن إنجاز هذه الحقوق وتدعيمها
وذلك بترجمتها إلى سياسات وممارسات واللجوء إلى هذه الشرعة إلى هذه الشرعة وقت تقييم الخيارات والشروع في القرارات الوطنية والسياسية والاجتماعية لدرس مفاعيلها وتأثيرها على أي من المواد الحقوقية التي تحتويها وعلى السلطات الرسمية المنتخبة والمعينة كما على الهيئات الاقتصادية والنقابية والمنظمات غير الحكومية ومؤسسات القطاعين العام والخاص التقيد بهذه الشرعة والعمل على تضمينها عملهم وسعيهم ومواقفهم. هذه الشرعة تتطابق مع الشرعة الدولية الضامنة لحقوق الإنسان والحقوق الاقتصادية الأساسية التي وقع لبنان عليها والتزم تطبيقها، وإن شاء الله أنتم كمان بتمضوا عليها. بدي أدعي شريكي اتحاد الغرف لكمان يقلنا ليش هو تحمس لهالشرعة وليش شارك في صياغتها وليش معتبرها أداة وطنية مهمة. الأستاذ محمد شهر. أصحاب المعالي والسعادة، أيها الزملاء والأصدقاء، يطيب لي أن أشارك في هذا الحفل المميز المخصص لإطلاق شرعة حقوق الاقتصاد، وهي وثيقة هامة غير مسبوقة ترسم خارطة الطريق واضحة المعالم لبلوغ اقتصاد سليم معافى وتوفر بيئة مناسبة لإنتاجية عالية لجميع أطراف الإنتاج وظروف مؤاتية للإنتاج والعمل والاستثمار والتنافسية. اليوم أين نحن من كل ذلك؟ أو كيف يمكن أن يوصف الوضع في البلد؟ بمختصر مفيد، نحن في وسط أسوأ ظروف الإنتاج والعمل والإنتاجية على الإطلاق، وهذا لا يتطلب الكثير من الشرح لأن الجميع يعيش يوميات حالة عدم الاستقرار والتجاذبات والفراغ في السلطة وتعطيلها وتداعياتها على كل شيء في البلد، خصوصاً الاقتصاد وحياة الناس. هناك عشرات القوانين التي تعنى بتطوير التشريعات المتعلقة بالاقتصاد عالقة منذ سنوات وسنوات في مجلس النواب. مجلس الوزراء معطل قصراً وهو غير قادر على الاجتماع حتى لدفع رواتب العسكريين، وهم ما تبقى لنا للحفاظ على هيكل الوطن وسياجه. النفايات، وهي أسوأ أزمة ضربت لبنان بيئياً وصحياً وحضارياً وأخلاقياً وسياحياً واقتصادياً، كذلك تحول خلافات أهل السياسة دون إنهاء هذه الظاهرة البشعة. أما الاقتصاد فحدث ولا حرج. التراجعات تصيب كل المفاصل وكل القطاعات من دون استثناء وتنذر بالأسوأ، ومالية الدولة على المحك. وما يعكس هذا المشهد انخفاض توقعات النمو إلى 0% للعام 2015، إذا لم نقل سيكون النمو سلبياً، فيما البطالة لدى الشباب تجاوزت 36%. أيها السيدات والسادة، كل هذا هو بفعل عمل إرادي من بعض أهل السياسة الذين يعطلون المؤسسات ويرتكبون أبشع الجرائم بحق البلد وأهله واقتصاده. من هنا فأن العمل على وضع هذه الشرعة لم يأتي من فراغ، إنما في حاجة ماسة بعد كل هذه المعاناة والانتهاكات ومن التراجعات والتخريب والتجاوزات وإدارة الظهر لكل شيء هام وأساسي، وكذلك من مخاوف يومية من أن الآتي أعظم. الحقيقة المعلومة لدى الجميع نقولها بالفم الملآن، كل حقوق الاقتصاد انتهكت مئات ومئات المرات، والأخطر أن الوضع تدحرج وازداد سوءاً ليصبح الاقتصاد خارج حسابات بعض أهل السياسة. خلال السنوات الماضية صرخنا وراجعنا كل المسؤولين ووضعناهم في حقيقة مخاوفنا من المخاطر المحدقة بالاقتصاد الوطني بقطاعيه العام والخاص والخسائر والإقفالات والصرف من العمل
وارتفاع معدلات البطالة. للأسف لم نرى أي ردة فعل ولا أي مبادرة. نعم، لم نرى سوى استمرار الانتهاكات واستمرار معارك البعض الواهية لتحصيل منصب من هنا أو مكسب من هناك على حساب لبنان واقتصاده وشعبه. إن كل المواقف التي أطلقناها في السابق دفاعاً عن الاقتصاد اللبناني وجناحي أصحاب العمل والعمال، والتي قاتلنا ودفعنا بعض الفواتير من أجلها، لم نقم بها من أجل زر الرماد في العيون، إنما من إيمان عميق بها. لذلك تأتي هذه الشرعة اليوم التي تتضمن كل المبادئ التي نادينا بها وطلبنا بتحقيقها في إطار وثيقة متكاملة تضمن ظروف مؤاتية للإنتاج وظروف عمل لائقة وكريمة للعمال من خلال تولي الدولة مسؤوليتها كاملة في إطار من الشفافية التامة. اليوم بهذه الشرعة نريد أن نقول لأهل السياسة أن الاقتصاد أولاً، نعم الاقتصاد أولاً، ويجب أن لا يعلو أي صوت فوق صوت الاقتصاد، فبالاقتصاد يتطور لبنان ويزدهر ويزهو وتزيد مناعته الداخلية والخارجية، وبالاقتصاد تنتعش القطاعات وتأتي الاستثمارات وترتفع المداخيل، وأيضاً بالاقتصاد تخلق فرص العمل ويرتفع متوسط دخل اللبناني ويعيش حياة لائقة وكريمة وببحبوحة. لن أتحدث عن المبادئ الواردة في الشرعة، سأترك هذه المهمة لزملاء المشاركين في المؤتمر، لكن ندائي لأهل السياسة أن يجعلوا من هذه الشرعة دستوراً يطبق بقوة القانون. وللمجتمع المدني أقول هيا سوياً نناضل لتحقيق المبادئ الواردة في الشرعة، سوياً لتحقيق أبسط حقوقنا في مجتمع منتج وفي حياة كريمة ولائقة لكل لبناني. وفي نهاية كلمتي اسمحوا لي أن أتوجه بالشكر إلى كل من ساهم في إعداد شرعة حقوق الاقتصاد، خصوصاً شركائنا مجلة لبنان أوبورتونيتيز وناشرها الصديق رمز الحافظ على هذا العمل الكبير، وشكراً لكم. بالكشك. عنا فيلم صغير من سبونسر تبعنا فرنسا بانك، وبعدين رح نبلش الجلسة الأولى من المؤتمر بعنوان The Lebanon Brand, Lebanon as a Business Destination. لفرنسا بانك تاريخ طويل بتمويل الاقتصاد اللبناني بيعود إلى أكثر من 90 سنة. مع التحول البيئي عالميا قرر فرنسا بانك يقدم جزء بيئي على كل قرض ممكن يقدم، ويقترح على العميل تبعه تحسين بمناخ عمله وبالتالي بمناخ البلد اللي هو عايش فيه. اسمي زيادة سامز عني، أحد شركاء بشركة زعني ستيل للصناعة والتجارة. نحن شركة بنختص بصناعة الحديد وتجارة الحديد. نحن عملونا دراسة للإنرجي أودت لنشوف قدي عنا استهلاك كهرباء، بيّن معنا أنه في عنا شوية خلل باستهلاك الطاقة، فينا نوفره بمبالغ بسيطة بمحلات معينة. وشغلات الأساسية فينا نحط طاقة شمسية على سطح المعمل تبعنا بقوة 850 كيلوات بيك أوت، اللي هي بتقدر توفرنا بالمستقبل بحدود 65% من استهلاك الطاقة اللي نحن عنا إياه، لأن احنا هي بتعود علينا بالمردود المالي وللطبيعة كمان بكون نحن موفر CO2 emission، لأن احنا أول شيء بلدنا صغير ولادي هوني، فنحن بهمنا يكون environment اللي نحن عايشين فيه sustainable نقدر نكون عايشين فيه للمستقبل. نتشكر فرنسا بانك على الانيش اوديت اللي قدمونا إياها. بطلت علاقتنا مع فرنسا بانك كعميل وبنك، صارت شراكي، قدمونا الخدمات كلها برعاية الـ IFC، ونحن بنشكرهم على المجهود.
فارتقينا أن الـ IFC هو الشريك المناسب يلي ممكن يزودنا بهالخبرات، ودربنا سوا فريق متكامل من ضمن مصرفنا يلي اكتسب الخبرة الكافية ليقدر يتعاطى مع العملاء تبعولنا ويحول لهم هالخبرة هيدي اللي اكتسبناها نحن. نحن بفرنسا بانك من 5 سنين أطلقنا شعار خلي قلبك على الأرض وفاتورتك بالأرض، وهيدا الشعار كان موجه نحو الأفراد بلبنان ونحو المؤسسات كمان، خصوصا المؤسسات الصغيرة والمتوسطة، بما معنى إذا اللبناني كانت قلبه على أرضه، كان قلبه على أرضه كمان فاتورته بتصغر، يلي هي فاتورة الطاقة، فاتورة الكهرباء وهي الأشياء كلها. أنا اسمي بشير بساتني، أنا رئيس مجلس إدارة شركة تيبكو. المين بزنس تبعنا هو التريدينج ان اويل بتروليوم برودكتس. احنا دائما يعني جزء من الكوربريت سوشيال بروجرام تبعنا للشركه انه بدنا نرجع نعطي للكوميونتي تبعنا. احنا هيدا الكامبين بلشنا فيه من شي 3 4 سنين اللي هو كان نفكر لبعيد، وحبينا كل شيء بنعمله يكون ايكو فريندلي وكوميونتي فريندلي وسوشيال فريندلي. فدائما كنا عم نلحق التكنولوجي نشوف شو فينا نعمل وشو هو كيف تطورت الاندستري تبعنا لنكون اكثر شيء سيف للانفايرمنت وللكوميونتي اللي احنا عايشين فيها، وحبينا نكون اول ناس نطبقها بلبنان، وان شاء الله من هيدا المشروع بدنا نكبر ونعمل غير محطات على نفس الفكره. فرنسا بانك هو من اكبر البانكرز تبعولنا وعنا علاقه طيبه كثير احنا وياهم، واحنا طلعنا بالفكره وهن ساعدونا فيها، هن طلع عندهم كمان هالانيشيتيف انه يحبوا يعملوا كمان بارت اوف ذير سي اس ار بروجرام، واجوا ركبوا الفكرتين على بعض ومشينا فيها، ساعدونا هن بالافكار وبالفاينانسينج، واحنا كان عندنا التكنولوجيز وطريقه التطبيق. ما في قطاع ما بيستعمل الطاقة، صناعة، سياحة، زراعة بالمطلق، مثل المستشفيات والجامعات والمدارس. نحن بننصح المستهلك اللبناني والشركات اللبنانية انه نحط ايدنا بايد بعض حتى نوفر طاقة على بلدنا، نوفر تلوث على بلدنا، ونتجه نحو الطاقة البديلة والطاقة المستدامة. اخر شيء اطلقنا شعار توجهنا فيه لزبايننا وللمجتمع اللبناني عموما، انه اذا تدينتوا قروض مشان الطاقه البديله بتوفروا كثير، والشعار كان نتفه استدانه بتؤدي لكثير من الاستدامه يلي هي السستينابيليتي. انا جورج الصقر، نزرع بمدينه زحله بسهل زحله، وجينا على منطقه الدير الاحمر من حوالي 20 سنة، ولأن الأرض هون خصبة وبعدها بكر وإنتاج البطاطا بيطلع فيها مميز، نحن بالوقت نفسه مزارعين ومصدرين للإنتاج الزراعي للدول العربية. حقيقة هي هاي المنطقة هون دير الأحمر الماء فيها غميقة على 400 متر، يعني مكلفة جدا. كنا صارنا 15 سنة أو 20 سنة نعاني من مصروف المازوت اللي هو عم يتقدر بنص الكلفة للإنتاج. صرنا عم ندور إنه على شيء فينا نخفف الكلفة لفينا نستمر بالزراعة لنقدر ننافس بغير أسواق. إجا المهندس عرض علينا فكرة السيستم سولير، أقدمنا على المشروع وبلشنا فيه من جيبتنا، يعني من رسمالنا الخاص، ورجعنا انتقلنا بمرحلة تانية ل فرنسا بانك. عرفنا انه عم يعطوا روضات مدعومه، لانه نحن والبنك علاقه تاريخيه كمان من ايام جده. فرنسا بانك بس يساعد المزارع كانه عم بيساعد لبنان كله. واليوم فرنسا بانك بيمد يد التعاون لأي شخص بيحب يمول مشروعه ويكون له جزء بيئي بيساهم إلى تحسين بيئة بلده وتحسين بيئة عمله.
لفرنسا بانك دوره بنشر ثقافة الوعي وتنمية الضمير الفردي والجماعي وتغيير العقليات لتأسيس لوعي جديد هدفه الرقي بالإنسان. ومثل ما بتعرفوا شعارنا بفرنسا بانك هو الغد يبدأ الآن. ندعي البانلست لأول جلسة يشرفوا. لبنان as a brand and a business destination. هذا عنوان البانل يلي عم نعمله اليوم. طبعا نحن مثل كل البانلز اللي بنعملهم informal, بنحكي بالعربي, بنحكي بالإنجليزي, بنحكي بالدارج, بنحكي بالفصحى. المهم نوصل المسج. دعينا الجهات الرسمية وغير الرسمية اللي اليوم هن في صلب عملهم الترويج للبنان, ترويج لماركة لبنان وترويج لبنان كمركز للأعمال. دعينا معالي الوزيرة السيدة ريا الحسن بصفتها رئيسة مجلس إدارة المنطقة الاقتصادية الخاصة في طرابلس, وراح تحكينا شوي عن شو راح تعمل لأنه المنطقة بعد ما انوجدت. عنا الرئيس محمد شقير رئيس اتحاد غرف التجارة والصناعة والتجارة, والغرف يعني صميم عملها إذا ما كان مهمتها الأولى هي الترويج للبنان وأخذ الوفود إلى خارج لبنان والإتيان بوفود من خارج لبنان إلى داخله واستقطاب الاستثمارات وتسهيل عيشة رجال الأعمال. جمعية الصناعيين ممثلة بنائب رئيس الأستاذ زياد بكدش, كمان كلنا بنتذكر شعارات صنع في لبنان, بتحب لبنان, حب صناعته وغيرها من الحملات الترويجية. كمان رح نشوف شو عم تعمل جمعية الصناعيين بهالخصوص. The Lebanese Franchise Association, أستاذ شارل عربيد, يعني كيف الماركات اللبنانية عم تروج لنفسها بلبنان وخارج لبنان, سفراء للبنان في الخارج, وكمان جذب لفرانشايزز أجنبية إلى داخل لبنان لتفتش على الشركاء في لبنان وخلق فرص عمل في لبنان. ريدال الأستاذ نمير قرطاس عملوا مبادرة يمكن الوحيدة بالعالم تلاقي جمعية عقارية بتروج للبلد. فريدال أطلقت حملة أو أعلنت عن حملة بدها تطلقها من كم شهر للترويج للبنان, وراح نطلب من أستاذ نمير يخبرنا شوي أكثر عنها. وأخيرا وليس آخرا, بما أن وزارة السياحة كلها اليوم بلندن بالWorld Tourism Organization Conference انتدبوا الأجانس الببليسيتية تبعتهم الوكالة الإعلانية بشخص أستاذ ألان هاوشار يلي يمكن هو بيعرف يحكي عن السياحة يمكن يا أدن يا أحسن ليخبرنا كمان شو عقلية الترويج للسياحة بهالأيام الصعبة. فراح نطلب من كل شخص على هالبانل يعطينا دقيقتين ثلاثة شو بجعبته من برامج, وبعدين بنفتح المجال للنقاش بيناتنا, وبعدين كمان لناخد أسئلة من عندكم. تفضلي. فيك تحكي بالإنجليزي أو بالعربي؟ كيف بتفضلوا أحكي بالإنجليزي أو بالعربي أو عربي؟ إيه هو قال لي بالإنجليزي. طيب بالإنجليزي؟ لا خلص بحكي بالعربي. أول شيء بدي أتشكرك
رمزي لأنه أتحت لي الفرصة لأحكي على المشروع. يمكن هاي أول منبر بحكي عنه بالأعداد المتوافرة اليوم لأحكي عن المنطقة الاقتصادية الخاصة. شو بتعني المنطقة الاقتصادية وشو نحن يعني نتأمل أنه يعني در منافع للاقتصاد المحلي والاقتصاد اللبناني ككل؟ ما بعرف إذا بتعرفوا أستاذ رمزي الحافظ معنا على مجلس الإدارة. نحن تعيننا بنيسان 2015 من بعد 6 سنين من القانون ما نشر يلي هو كان عمل مع المراسيم التطبيقية تبعيته ب 2009 و 2010. هلا إذا شيء أنا بخذها بوزيتيفلي، إذا هالشيء بيعني anything، هو إنه اليوم صار في وعي لدى السياسيين across the Lebanese political spectrum إنه في اليوم ضرورة إنه منطقة الشمال ومنطقة طرابلس بالأخص ما فيها دلة مهمشة، ما فيها يكون عندها المؤشرات الاقتصادية والتنموية هالقد منخفضة، وفي ضرورة لإنعاش هالمنطقة ولخلق فرص عمل خصوصا للشباب يلي هن عم يعانوا ما يعانوا. شو يعني منطقة اقتصادية خاصة؟ يعني كتير عالم وقت كنت بلشت أحكيهم عن المنطقة الاقتصادية يستعملوا نفس الترمينولوجي مثل المنطقة الحرة. هي اكشلي جزء منها منطقة حرة، ولكن هي إطارة أوسع من المنطقة الحرة، لأنه المنطقة الحرة هي بس إعفاء من معظمها إعفاء من الرسوم الجمركية، ولكن المنطقة الاقتصادية الخاصة عندها بعد إنمائي. مشان هيك في كتير من البلدان بالعالم العربي وبكتير من العالم أسسوا هيك منطقة لحتى ينعشوا الاقتصاد يلي موجودة في المنطقة. ففي عنده بعد تنموي، بعد اقتصادي، وعنده كمنطقة اقتصادية خاصة تحفيزات ضريبية ومالية كتيرة وتسهيلات إدارية. شو يعني تسهيلات إدارية؟ يعني نحن كهيئة مسؤولين عن المنطقة الاقتصادية عندنا صلاحية بالقانون لإعطاء الرخص والبيرميتس واللايسنسز لكل الشركات يلي هي بدها تقوم بأي معاملة من ضمن إطار الدولة اللبنانية. فنحن وان ستوب شوب، بس حتى وان ستوب شوب بمفهوم واسع، وهالشي بيخلينا نكون نحن جاذبين لاستثمارات محلية وأجنبية إن شاء الله، لنعطي هالتحفيزات ولحتى ننهض بالاقتصاد المحلي ونخلق فرص عمل. هلأ ليش طرابلس؟ في بعض الأشخاص بيقولوا يعني السؤال الطبيعي خصوصا للبنانية إنه ليه طرابلس؟ هلأ طرابلس لعدة أسباب. أول شيء مثل ما قلت في البعد الإنمائي، ولكن اليوم طرابلس هي تاني أكبر مدينة بلبنان. We hope that we can leverage human resource capacities الموجودة بلبنان plus يعني the skills الموجودين بالاقتصاد المحلي. هالمنطقة الاقتصادية موقعة يلي هو 550 ألف متر مربع ملازق لبور طرابلس. مثل ما بتعرفوا بور طرابلس اليوم عم يتوسع، في عنده إدارة شو بسموها الكونتينر هاندلينج سيرفيسز ناو، نعطوا امتياز لغلف تينر يلي هي من أكبر الشركات المعنية بإدارة الحاويات، ونحن نتوقع أنه سي في سينرجيز بين بورت طرابلس والمنطقة الاقتصادية لحتى يعني يصير في كومبليمنتاريتيز ونقدر يصب الاكتيفيتي تبع واحد بالاكتيفيتي تبع الثاني. في المنطقة الاقتصادية كمان أو هي موجودة بطرابلس اللي عندها أكبر معرض، أستاذ جاك بيعرف أكثر معرض بلبنان يلي هو معرض رشيد كرامة، ونحن كمان نتوقع أنه نقدر نستغل وجود هالصرح هيدا لنقوم ببعض الأشغال والإكزيبيشن سوا. في محطة ريلوي ستيشن يلي مفروض في بلانز on the drawing board أنه يصير في تطوير لها، وهذا الشيء بيعطي لينك بين طرابلس وبين سوريا إن شاء الله وقت سوريا ترجع الوضع فيها يصير أحسن. plus the proximity to the port وموقعها الجغرافي بيعني هالشيء أنه في نفاذ للخدمات وللسلع يلي بدها تنتجها الشركات الموجودة بقلب المنطقة، نفاذ للأسواق تركيا لأسواق الخليج ولأسواق الأوروبية. نحن اليوم بعدنا يعني بالمرحلة الأولى من إنشاء هالمنطقة الاقتصادية.
نحن عم هلأ في طور تمر هالمنطقة لأنه انعطت هي قطعة مي إذا بدكم تلزم المتعهد لحتى يبلش يطمر هالمنطقة الاقتصادية. الخطوة الثانية هي أنه نبلش نحن نشوف كيف فينا نستقطب مستثمرين hopefully من القطاع الخاص لحتى يجوا هن يطوروا ويمكن يديروا هالمنطقة لصالح لبنان. نحن بنتوقع ثلاث قطاعات فيها تكون يعني مثل interested لحتى هي تكون موجودة بهالمنطقة. القطاع الأول هو كل شيء خاصه بالمارين based services لأنه نحن قريبين على بورت طرابلس. any kind of marine based services بيكونوا interested. any kind of companies that deal with logistics, distribution and warehousing could be definitely interested in locating بهالمنطقة. نحن كمان نتوقع إنه هالمنطقة that could be a platform for niche companies that provide value-added services and products and that can leverage comparative advantages الموجودة بالاقتصاد المحلي. and we think that also this could be a platform for attracting light to medium size industries that have high export potential and that can take advantage of the proximity to the port. فنحن حسب دراسة الجدوى وحسب الـ demand forecast عم نشوف already بلشنا نشوف في كتير من الشركات المحلية والأجنبية والمستثمرين والمطورين يلي هن بلشوا they're establishing contact معنا لأنه شايفين هالمنطقة اليوم فرصها لقدام لبعد 5-7 سنين فرصها كتير واعدة. أي مستثمر بده يجي هو يخلق شغل بقلب المنطقة الاقتصادية ما حيطلع من ضمن إطار الـ المحلي أو الإقليمي اللي هو اليوم موجود ولكن رح يأخذ قراره بناء على شو معقول الفرص الواعدة تكون لهالمنطقة ولمركزها وتموضعها بالمنطقة العربية تجاه البلدان المجاورة. فنحن كتير متأملين. أنا كنت بقلكم من سنة كنت أكثر one of the skeptics لهالمشروع ولكن هلأ بعد ما دخلت فيه ودرست إمكانياته ودرست الجدوى الاقتصادية I think it is one of the most promising projects that are now existing in Lebanon. Thank you. أستاذ محمد. اليوم على الساعة واحدة اجاني اتصال من 01. رديت على الاتصال في ست بكل ذوق عم تدعيني نهار الخميس على لجنة المال والموازنة لبحث الضرائب الجديدة. أنا يعني بأول كم ثانية ما استوعبت. قلت لها بس عفواً الاجتماع لشو قال لها مش هنا موضوع الضرائب. هذا ببين أنه يعني الحكومة وأهل السياسة بمال وما عايشين معنا بالبلد. ما حاسين فيكن، ما حاسين بالمؤسسات، ما حاسين اليوم بالقطاع الخاص يلي عم بيعاني لأنه مش من المنطق اليوم بهالوضع اللي نحن فيه. الاقتصاد قد عم بتراجع، وضعنا قد صعب، وما بدي أشرح لأنكم كلكم تعرفوا هذا الموضوع أنه كيف ممكن يتفكر بزيادة ضرائب. زيادة ضرائب على مين؟ على مؤسسات للأسف عم تتراجع، على مؤسسات عم بتفلس، على مؤسسات عم تنقل أشغالها لبرا، على مصانع عم تنقل مصانعها للخارج. ولكن رغم هالاتصال إن لا منا نضلنا مؤمنين بالبلد ومستمرين، خاصة إنه الكل بيعرف الهيئات الاقتصادية من سنة 2011 لغاية هلأ أخذ الدور يلي الحكومة لازم كانت تلعبه هو الملف الاقتصادي. ومن 2011 لغاية هلأ مر علينا حكومتين منلاقي أنه تقريباً شبه بيستحوا يحكوا عن الوضع الاقتصادي أما الملف الاقتصادي، هذا شيء غايب. لسؤالك أستاذ رمزي أنه يعني نحن شو عم نعمل أما شو عم نساوي، اللي عم يتابع من 2011 نحن عم نبرم العالم لنخلق أسواق جديدة، عم نبرم العالم لنقلهم لبنان موجود، لبنان مستمر، لبنان بيضعف بس ما بيوقع، في مستقبل للبنان. لنضلنا شاكين هالعلم اللبناني وين ما كان مش ما حدا ينسينا.
ويلي تابعنا أيضا من كم يوم كان في لقاء بعتقد من الأهم بغرفة بيروت وجبل لبنان يلي فتحنا مكتب لتنمية العلاقات بين لبنان ودول مجلس التعاون. ليش هذا المكتب؟ لأنه إذا شئنا أما أبينا يلي بحب أما اللي بيكره اقتصادنا مبني على دول مجلس التعاون. 53% من مصانعنا و53% من كل شيء بنزرعه بيروح لهالست دول مجلس التعاون و47% لباقي العالم كليته. إذا بدنا نشوف التحويلات اللي بتسمعوها كلكم تحويلات المختربين اللي أنا يعني بقول لازم تسميتها تتغير، لأنه 8 مليار و200 مليون كانوا بال2014 وعرفنا من مصرف لبنان أنه هالسنة في زيادة 7%، وهذه بدنا نشكر ربنا على هالشغلة. من 8 مليار و200 في 4 مليار اجوا بال2014 من بلد وحدة المملكة العربية السعودية، ومليارين و750 مليون هن من خمس دول الخليج، ومليار و450 من أفريقيا وأمريكا وأوروبا وباقي الكرة الأرضية. طيب إذا منشوف الاستثمارات اللي كمان اسمها الاستثمارات الأجنبية بلبنان، هي 85% استثمارات أيضا خليجية. يعني شئنا أما أبينا هالبلد مبني علاقاته. هلأ أنا ما بقول صح ما بقول غلط، ولكن هذا الوضع البلد اقتصاديا هيك، إذا بنقدر نغيره بعد سنة بعد اثنين بعد مئة سنة، ولكن هذا الوضع. مشان هيك نحن أخذنا هالقرار نحن والهيئات الاقتصادية، وزرنا كان الأستاذ جاك سراب وشار وكل الهيئات موجودين، رحنا برمنا دول الخليج وقلنا لهم نحن بدنا نحافظ على هذه العلاقات، وأخذنا قرار نفتح هذا المكتب، ومن ثم هني بده يفتحوا أيضا بغرفهم بالخليج مكتب أيضا لتقوية العلاقات. مشان نقول نحن لو قد محاول البعض بزعزعت هذه العلاقات الاقتصادية، نحن كقطاع خاص واعيين لهذا الموضوع بدنا نستمر بأحسن علاقات اقتصادية مع العالم كله وأخص مع دول مجلس التعاون. هلأ من ضمن الزيارات الجديدة اللي عايمين فيها عندنا من 7 إلى 10 شهر زيارة إلى مصر. أيضا كل بنعرف مصر أنه الوضع اليوم بلش يتحسن كتير، في كتير استثمارات جديدة، عاملين وفد في مؤتمرات، عنا لقاءات مع رئيس الحكومة مع 4 وزراء، وتعرفوا كمان استثمارات اللبنانية بمصر هي تتجاوز 12 مليار دولار، وقيمة استثمارات اللبنانية بالخليج هي أكثر من 125 مليار دولار قيمة مؤسساتنا. بقى أنا برجع بقول ما بفهم كيف في البعض بحاول وينزع ويضرب هذه العلاقات اللبنانية الخليجية يلي عنا استثمارات فيها قيمتها 125 مليار. وأيضا ب 15 الشهر الجاي عنا زيارة لمسقط، لدبي، لأبوظبي، لنتابع موضوع فتح المكاتب يلي شرحت عنا. وآخر الشهر عنا زيارة إلى برشلونة في مؤتمر يعني أسبوع المتوسط الاقتصاد المتوسط يلي سائبت لأول مرة أنه أنا والرئيس جاك سراف وشارل عربيد نترأس 3 مراكز متوسطية. بعتقد يمكن بعد 100 سنة بتسائب اليوم أنه 3 لبنانية ب3 مراكز متوسطية. ما حزيد عليكم، يعني بعتقد الكل عم بتابع كهيئات اقتصادية شو عم تعمل، شفتوا أنه حذرنا من 2011 عم نحذر، وآخر يعني لقاء كان لنا ب 25 حزيران بالبيال اللي كان لأول مرة بتاريخ لبنان هيئات اقتصادية، اتحاد عمالي عام، مجتمع مدني ونقابات اجتمعنا وصرخنا وحذرنا، ولكن على الله مين يسمع، لأنه إذا بعد في ناس تسمع. بقى بنتأمل أنه يعني هاللقاء هيك نشوف شو بنقدر نكون في حلول لنقدر نمشي فيها. وشكرا لكم. أستاذ زياد، أنا صراحة تلفل لي الأخ رمزي وقال لي اليوم ما في نق، بدي أقول له لرمزي أصدق أنا نقيت يعني
إنه نحن الصناعيين لو من كنا سكرنا من زمان وحملنا حالنا ومشينا، بالعكس نحن باقيين بهالبلد لو شو ما صار، ونحن رح نكبر ورحنا رح نصدر ورحنا رح نضل هون بلبنان. قبل 75 كان لبنان أنا برأيي كان بلد صناعي بامتياز، لأنه كنا سباقين بين كل بلدان العربية وكنا نصدر لمعظم بلدان العربية. بالخمسة وسبعين صارت الحرب، كلنا بنعرف شو صار، وقفت العجلة الاقتصادية، وقفت الصناعة، الشباب الإخوان بلاد العربية تطوروا وسبقونا بكتير. خلصت الحرب هيدي إذا خلصت لحد اليوم. بالتسعينات شالولنا الجمارك على كل البضاعة المستوردة من الخارج. فوق كل هيدا ضلينا مسابرين وضلينا عم نكبر مصانعنا وعم نزيد مكاناتنا منشان لنقدر نحن نكون موجودين منافسين لمعظم البلدان العالمية والعربية. اللي عملناه طورنا مكاناتنا، دخلنا بمعظم أصنافنا القيمة المضافة، لأنه السيستم القديم بطل. اليوم كلنا بنعرف إذا أي برودكت ما في بقلبه أدد فاليو ما فيك تبيعه لبرا. في كتير صناعيين ظهروا للخارج ليصدروا بضاعتهم. صحيح مثل ما بيقول الرئيس محمد إنه البلدان العربية خط أحمر، بلدان العربية سوق واعد، سوق كبير، بس نحن ما فينا نضل واقفين ناطرين بعض السياسيين اللي هن عم بيخربوا هالعلاقة بينه وبين البلدان العربية. مشان هيك نحن الصناعيين ظهرنا على بلدان تانية، بس أكيد وأنا بدي أروح على أوروبا مش ما بروح على السعودية. اليوم بأوروبا لتعمل فيزيبيليتي ستادي أو لتفتش على زبون شغل كتير صعبة، ما فيها تكون على صعيد شخصي، لا تكون على صعيد دولي. نحن طلبنا صرنا مشي 10-15 سنة بنطلب من وزارة الخارجية إنه يا عمي في بعض البلدان الملحق التجاري أهم مليون مرة من السفير. في بعض البلدان، في بعض السفراء ببعض البلدان بيقعدوا كل نهار بيقروا جريدة وبينطروا فاكسات وتلكسات وميلات من لبنان، بس ما فيها الشغل السياسي أو الاقتصادي. يا ريت تشيلوا السفير وتحطوا لنا محله ملحق تجاري، لأنه ملحق التجاري هو الوحيد اللي بيقدر يفتح لنا أسواق. الحل الثاني إن نروح على المعارض. أنا بشجع معظم الصناعيين يروحوا على معارض عالمية، أنا عندي خبرة فيها. يوم اللي رحت على معرض عالمي بألمانيا صرت أنا أقدر بيع أوروبا. نحن ما عم نحكي على أصناف مواد غذائية، لأنه اليوم المواد الغذائية موجودة في كل بلدان العالم بسبب الشباب اللبناني الموجودين برا. بس بتفاجئوا شو في أصناف صناعة لبنانية عم تنباع لبرا. حتى أنا اليوم كنائب رئيس جمعية الصناعيين من مدة شهر التقيت بأحد الصناعيين يلي هو منه معنا بالجمعية، تبين لي إنه هذا الشخص 99% من إنتاجه بيروح إلى الخارج وأوروبا تحديداً وأمريكا. بيعمل كفوف من جلد الخروف بيستعملون للطيارات وبيستعملون للبواخر. تتفاجأوا إنه في شركات لبنانية معروفة بتبيع لا شركات مثل مرسيدس وسكانيا والصهاريج التوتال، ما بدنا نحكي على الشوكولا الموجود بكل العالم. يعني نحن اليوم بالدفاتر نبعت على أوروبا غير الشوكولا. هذا حق مصاري. منشان هيك نحن ما طالبين شيء من الدولة اللبنانية إلا الملحق التجاري. وما ننسى أنه في كتير صناعيين مش بس عندهم مصانع بلبنان، عندهم مصانع ببلدان العالم، إن كان بأمريكا أو كان بلاد العربية
منهم الرئيس جاك ومنهم اندفكو ومنهم بيت جميل. لو ما نجحوا بلبنان ما كان في ينجحوا برا. يعني معناتها الصناعي اللبناني إذا صار في تعسر شوي بلبنان مش لأنه هو ما بيعرف، لأنه الوضع هيك. فوق كل هيدا معظم الصناعات الحمد لله عم تكبر وعم تنتج وعم بتصدر، وهيدا عنا عدة examples بهذا الموضوع. نحن طالبين شغلة واحدة منكم ومن كل شعب اللبناني، إنه يكون عنده ثقة مش عمية بس ثقة 100%، لأنه في بضاعة وطنية منيحة وفي بضاعة وطنية تعبانة، في بضاعة أجنبية منيحة وفي بضاعة أجنبية تعبانة. خلي يتطلع بالمنتج وتكون عم بيشتريه ويتأكد إنه أول شيء تكون بضاعة شغل لبنان، ويتأكد إنه نوعيتها منيحة، وأنا بضمن له بيرجع بيشتريها مرة تانية. نحن ما لازمنا إلا ثقافة صناعية عند المجتمع اللبناني لنحن نكبر أكبر بأكبر. شكرا. بس بدي أقول له ما يزعل، 68 سفارة بدون سفير، يعني حتى أهم سفارة لأنها هي سفارة باريس مختلفين من سنتين ما عندنا سفير بقى، ما تزعل. أستاذ شار شكرا. How can we franchise optimism؟ أكيد أكيد. أنا رح أنطلق بالواقع من مداخلة صديقي وزميلي زياد لأقول أنه إذا رغم كل الشيء اللي قلته بأول حديث عن الصعوبات الموجودة، هذا بيعني أنه ما زال لبنان هو بلد الفرص. واليوم رمزي أكيد بيبرهن هذا الشيء، رغم كل هالأيام الصعبة بعدنا بلبنان في إمكانيات، في طاقات، في فرص استثمارية كبيرة. هلأ في أكيد معوقات، بس نحن كشعب شعب مميز، شعب عنده أفكار، عنده مبادرات، عنده إقدام وعنده مناعة أنه يقدر يتخطى كل هالصعاب هيدي. فبهالخلطة العجيبة اللي هي اللبنانيين بعتقد ما في خوف أبداً على المستقبل. فمننطلق من هون لحتى نحكي شوي عن قطاع اللي هو قطاع الامتيازات. سألت أول شيء بمقدمتك رمزي شو عملنا نحن كجمعية لبنية تراخيص الامتياز لندعم صورة لبنان، كيف نقدر من خلال قطاعنا وعملنا نبرز هالقيمة المضافة اللي موجودة بسلعنا بخدماتنا وطبعاً بامتيازاتنا. في عدة مشاريع نحن مشتغل عليها رح أوجزها بسرعة، بس خليني أقول كلمتين عن حجم قطاع الامتيازات. الامتيازات هذا قطاع نامي، الفرانشايزينج شغلة جديدة بلبنان ما عمره أكثر من 10 سنين. الامتيازات بتشكل 4% حركة 4% من الناتج القومي، بيشتغل فيها أكثر من 99,000 إنسان في لبنان، موجودة بأكثر من 5500 نقطة بيع، أكثر من 40 بلد. ودائما منكرر نقول الامتيازات اللبنانية والعلامات التجارية اللبنانية هي أفضل سفير للبنان في الخارج. فكل ما بيمرق حدا وبيشوف علامة تجارية لبنانية من خلالها بيعرف شو هن هاللبنانيين، وبيعرف شو هي طريقة العيش اللبنانية اللي ما زالت رغم كل شيء هي الأفضل، وهي محط أنظار كتير من الشعوب ومن البلاد حوالينا. فمن خلال الجمعية نحن نشاطاتنا تنطلق أول شيء كمان رداً على هواجس صديقي زياد بموضوع السفرات، نحن أطلقنا من سنتين مبادرة ورجعوا التفوا حواليها مجموعة كبيرة من الناس ووزارة الخارجية مشكورة، اسمها الدبلوماسية الاقتصادية. الدبلوماسية الاقتصادية هدفها كان أنه نحفز بالواقع عمل هالسفرات، إن كان في سفير أو في قائم بالأعمال أو أياً يكون مستوى التمثيل، نقدر نحن أنه نستفيد من هالسفارة في البلاد الانتشار. عنا سفرة رغم كل شيء، وهودي السفرة تبين لأنه لما دعيناهم لمؤتمرنا كان في أكثر من 60 سفير موجود، شفنا فيهم حماس كتير كبير لتسويق البضائع اللبنانية، الصناعة اللبنانية، الخدمات اللبنانية والامتيازات اللبنانية. فوضعنا نحن ويهم خطة عمل عم نشتغل عليها. هلأ طبعا العمل بطيء، بس على الأقل خلقنا هالثقافة اللي بتقول أنه يجب على سفير لبنان أو القائم بالأعمال أو أيا يكن المستوى الدبلوماسي تبعه أنه يشتغل لتطوير الاقتصاد اللبناني. هيك ما قادرين نحن بالسياسة نأثر بالمنطقة، بس على القليل أكيد نقدر من خلال صناعاتنا وامتيازاتنا نفرجي صورة حلوة. فالدبلوماسية الاقتصادية كانت أول مبادرة أطلقناها بالجمعية اللبنية تراخيص الامتياز. مبادرة الثانية اللي هي بتصب مباشرة بموضوع صورة لبنان هي مبادرة اسمها Branding Lebanon. Branding Lebanon, Branding the Nation.
هيدي فكرة انطلقنا فيها لنوضع استراتيجية وطنية لبناء وتطوير وتدعيم العلامة الفارقة لبنان. بس نقول لبنان، مش عم نقول فقط ما صنع في لبنان، بس كل ما هو ذات منشأ لبناني، كل شيء بيفكروا فيه اللبنانيين، بيعيشوا اللبنانيين، برجع لفكرة طريقة العيش، هيدا الشيء اللي بيميزنا. وهيدي شغلة ما فينا نضل نقول ننطر الدولة شو بدها تعمل، هيدي مبادرة بده يطلقها وأطلقها القطاع الخاص لحتى تصفي استراتيجية معينة. نحن كل واحد منا بيسوق لبنان بطريقة، بيجي وزير سياحة ما بيحكي عن لبنان بطريقة ما، بيرجع بيجي وزير آخر بيغير بموضوع الصناعة نفس الشيء، بموضوع الخدمات نفس الشيء. بدنا نوحد الرؤية لما هو منتج لبناني لحتى نقدر نبرز شو فيه قيمة مضافة. فمن هون كانت براندينج لبنان، وهيدي دعوة لكل الناس لحتى يشاركوا بهالمبادرة هيدي، ونقدر نبني هالعلامة الفارقة ونضل فخورين فيها على كل الأصعدة. الموضوع الثالث هو المنتدى السنوي بيفاكس، اللي كل سنة رغم كل الأحداث اللي بتمرق بلبنان من نظمه، وسنة الجاي من نظمه بالنسخة السادسة، اللي دايما بيكون ملتقى عربي، بيكون فيه كمان حضور أجنبي عربي دولي قدر المستطاع. بس هذا كمان بيحفز وبيقوي القطاع الامتيازات في لبنان، وهدفه الأساسي أنه يشجع الوافدين الجدد إلى سوق العمل لا يقدروا يقولوا أنه هني كمان قادرين يبنوا علامات تجارية، يبنوا يكون عندهم ابتكار معين لحتى يخلقوا علامات تجارية من خلال صناعات صغيرة أو مؤسسات صغيرة. نقدر نحن نساعدهم بهالبرامج هيدي لحتى نطورها، ومن خلال بروجرام عنا اسمه منتورينج بروجرام نقدر نساعد هالشباب الجديد ما يضلوا هني عم يفتشوا فقط على وكالات بفبارك العالم، يقدروا هن يخلقوا منتجات وصناعات صغيرة وبتنوى إذا شاف التشجيع وشاف الدعم. هلأ طبعا يبقى تشغيل العلامات التجارية العالمية جزء أساسي ومهم عنا، لأنه من خلال وجودنا بالWorld Franchise Council المجلس العالمي للامتيازات كمان نحن بنشتغل لتطوير كل المنتجات اللي مطلوبة وموجودة بالبلد من خلال نظام الامتياز. ما حطول، بس بحب انهي دايما أنا على شيء إيجابي. رغم كل الصعاب اللي نحن منشوفها بالبلد، أكيد الزملاء تحدثوا، أنا بعرف أنه بالداخل بعد عندهم الإيمان نقدر أنه نتخطى هالصعاب اللي نحن فيها. موضوع الدولة يا زياد، أنا بنصح أنه خلينا ننسى الدولة، حاجة نقول الدولة الدولة، بس نبلش نفكر أنه نحن الدولة ونبني هيدي الدولة ونتكل على حالنا. جربنا نحن وياك سنين أنه نتكل عليهم ما وصلنا لمطرح، خلينا نتكل على حالنا نحن القطاع الخاص وقادرين نعمل الفرق. شكرا. رئيس محمد شير اضطر يترك، عنده طارق ما كان حاسب حسابه. استاذ نمير، احكي لنا شوي عن شو عم يعملوا المطورين العقاريين ب نحن بريدال كمطورين عقاريين بالاشتراك مع ريل اللي هي نقابه الوسطاء، ابتدينا أو أعلننا أنه بدنا نبتدي حملة لتعلن عن لبنان. لبنان معك حق بالنسبة للاستثمار، ولأنه لبنان أحسن ما سياسيين بيصوروه. والحقيقة شوي أجلنا الحملة لأنه بلشناها كان في صعوبات، بس كمان صارت الصورة أبشع من وراء الزبالة ومن وراء الفايلنس اللي صار معه. وان شاء الله بتصير في حل لهالموضوع، وبنقدر نسلط الضوء على انه الصعوبات اللي عم يمر فيها البلد والاقتصاد بالعالم وبالمنطقة بتخلق فرص للاستثمار بلبنان، للمقيم وللغير مقيم، وللبناني والغير لبناني، يلي بده يشتري بيت صغير ولا بيت كبير، لانه ما حدا استثمر بالعقار بلبنان وما استفاد من، وهيدا تراث، وهيدا من قبل الحرب وخلال الحرب وبعد الحرب الأهلية. وصراحة نجاح القطاع والمطورين آخر 10 سنين يلي عم نجرب نأكد استمراريته بدعم. نحن مش قادرين
ننسى الدولة، نحن مثل الصناعيين شوي، وفي تفهم للوضع وأهمية القطاع بمصرف لبنان، وعم نخلق حوار مع وزارة المالية ومع الإدارة بالنسبة لموضوع الرخص والتدابير الإدارية لنسهل أمور الاستثمار ولا نحمي القطاع من تحديات نقص بالإنفراستراكتشر، تحديات بالنسبة لضرائب غير منصفة، أو يعني الحقيقة لنخلق awareness لأهمية هذا القطاع اللي عم بيشكل أكبر عقار بالنسبة لعلاقته بباقي سائر القطاعات، ولأنه هذا القطاع بيشغل أكثر من 70 مهنة، ولأنه في إيمان من مستثمرين ومن مثل ما بهني زميلي سامر وشركة ماف، أهم مشروع مثل ما الأوارد قال سنة 2015، هيدا وحده بيفرجينا إنه في مستثمرين من خارج لبنان يلي مؤمنين فيه أكثر من سياسيين الحمد لله. ويمكن هيدا المشروع اللي عم تبشروا فيه بداية فصل الاقتصاد من السياسة إذا مش من الإدارة، هو خطوة بالاتجاه الصحيح، لأنه هيدا بلد كلنا منحبه وكنا قادرين نساهم فيه، وطاقاته المحلية والخارجية كتير ثمينة، والحقيقة بحاجة كمان بالنسبة للاستثمار فيه، بحاجة لمعلومات أفضل، بحاجة لثقافة تملك مساكن لتوضيح بعض المسانديرستاندينغز، وكله هيدا جزء من الحملة اللي نحن عم نباشر فيها. شكرا. أصعب سكتور بالأيام هو السياحة، بس شكلهم متقدمين جماعة السياحة بأدوات الترويج، فأستاذ ألان إذا فيك نورنا شوي عن شو عم تعملوا لتروجوا للبنان مع وزارة السياحة، وكيف اللبنان براند عم تقدروا تطلقوها. الحقيقة أصعب شيء الواحد يحس حاله الأوركستر لما التايتانيك عم بيقشط، يعني عم نحكي سياحة وهو في شبقنا بالآيسبرغ وتقريبا البابور عم بيغرق، بس لا هو ما رح يغرق إن شاء الله. حقيقة قال شغلة شارل صديقنا إنه لازم ننسى الدولة، بيفتكر الدولة لما هي بتنسى أنها دولة وبتتعاطى كأنها قطاع خاص بيقدر يكون عندك نتائج كتير إيجابية، وبيفتكر إنه وزارة السياحة هذا كانت الأبروتش تبعها، نسيوا إنه هن لازم في كتير مشاكل بالبلد ولازم كلها تنحل، وقالوا نحن شغلتنا سياحة، وتصرفوا مع الموضوع كأنه قطاع خاص، وكانوا بيقدروا بركي يربحوا أورد اليوم بفتكر على يلي صار بآخر سنتين، لأنه آخر سنتين اليوم سمعت كتير أنه هيدا أسوأ وقت لبنان، بفتكر وقت ما خلقت أنا بأسوأ وقت، يعني من أيام الحرب أسوأ وقت، بس بفتكر كأنه اللبناني عايز no matter what ليقدر يكون عنده تشالنج، هيدي بتجي بيلت ان معنا no matter what كرمال نقدر نتخطاها ونقدر نعمل growth و success. طيب رح خفف تنظير وخبركم شوي شو اللي عملناه بال 2014. اجى لعنا وزير السياحة وطلب انه يعمل حملة، بوقتها ما في زوم، ذكركم الحظر على يجوا يسافروا من الخليج
والفراغ وين ما كان والتعطيل والى اخره. فكان عندنا مشكله كريديبيليتي، يعني شو بدنا نجي نصرخ تاعو على لبنان ولبنان قايمه قاعده القصه اصلا. اذا نزل الاعلان على يعني على التلفزيونات برا راح يكون البريك جاي عم يقطش خبر عن لبنان، خبر ما بيسوى عن لبنان. بقى قررنا نفوت بطريقه هي الكراود سورسينج، يعني ما بدنا نجيب كاست وما بدنا نجيب ممثلين وما بدنا نجيب مخرج وما بدنا يعني نفنس على العالم، خلي اللبنانيه هن يسوقوا للبنان من عبر هاشتاج ليف لوف لبنان بكل بساطه. فنزلت كامبين بتقول لبنان از نوت سين اون تي في، وطلبنا من الناس هن يسوقوا للبنان. والاعلانات كلها سوا يلي نزلت كانت جنوين ادز معمولين من لبنانيين عملوا هاشتاج ليف لوف لبنان. معناتها ما كنا عم نجمل صوره معينه، كنا عم نفرجي الواقع مثل ما هو. والواقع هيك يعني يمكن كان في داعش على الحدود، بس بذات الوقت في ناس كانوا على البحر، كل شيء عملوه صوروا حالهم على البحر او صوروا حالهم عم يعملوا باربيكيو وحطوا هاشتاج ليف لوف لبنان. وبال 2015 زيت الشيء فراغ واللي بدكم اياه. طلبنا من بلوجرز هن يسوقوا للبنان. وعلى فكره كل هالحملات انعملت برات لبنان، لانه نحن بدنا نجيب برا يعني من برا الناس على لبنان. ما كان لها كثير معنى انه كل هالحملات يكونوا على اللوكال تي في ستيشنز، كله كان برا على بالسوشيال ميديا وبالتلفزيونات برا. والنتيجه كانت منيحه، يعني من 2014 ل 2015 كان في تقريبا 24% زياده سياحه، 24% مش مزحه. والسنه كمان عن السنه الماضيه تقريبا 18%. معناتها انه حتى لو في أسوأ وقت مثل ما كنا عم نقول، في طريقه يقدر الواحد يسوق للبنان. بالنهايه اذا في مظاهره ببيروت مش معناتها ما بيقدر واحد يجي على الريف بلبنان، واذا في مشاكل على الحدود مش معناتها انه يقدر يروح على البحر او ما بيقدر يروح. لما كان في مظاهرات بالقاهره شرم الشيخ كانت الاوكيبنسي تبعها 65%. بقى بال 2016 هيك رح تكون كمان استراتيجيه تبعنا، رح نجزئ السياحه، رح نحكي سياحة ريفية، رح نحكي سياحة دينية، رح نحكي سياحة اغترابية، ورح نحكي العالم مش بالمطلق بلبنان، لأنه بالمطلق عم يحكوا فيه بالنيوز بطريقة مش كتير منيحة. رح نحكي مع احتياجاتهم ومع الأشياء المنيحة اللي بيقدروا يلاقوها بلبنان. Thank you. I dreamt of going to Lebanon since hearing of its luscious rural landscapes. Here we are in Baalbek, the Roman city of the sun. Placed between Middle Eastern mountains and Mediterranean Sea, we've discovered a Garden of Eden. Wow, the cedars really are beautiful. Yeah, they're gorgeous. Surrounded by breathtaking reminders that this unique country was a land of empires. We're approaching the Crusader Castle. It's fantastic to see from the water. Faithful from around the world flock to this land of pilgrimage. This is so beautiful. I love just like the way history layers upon itself here in Lebanon. This is one of the most beautiful natural wonders that we've ever been to. A collage of mountains and sea, farmland and city. This is Lebanon, and we can't wait to return. سوري بس كلمة صغيرة، إنه هيدا تصور من شهر ونص، يعني بنص دين مشكلة الزبالة وإلى آخره. وهولي بلوجرز عزمناهم من برا، وصراحة يلي بيتعامل مع هيك عالم بيعرفوا إنه ما فينا نأثر عليهم، ما فينا نطلق. فلتناهم خمس ست أيام بلبنان وهيدا طلعت النتيجة، مع إنه يمكن على بعد 200 متر كان في كومة زبالة.
طيب هلا السؤال بيطرح نفسه بما انه سمعنا يعني منكم كلكم الجهود الجباره اللي عم تقوموا فيها. السؤال هو كيف فينا او كيف فيكم تعملوا سينرجي بين كل هالجهود؟ يعني اكيد شغل مثلا الفرانشايز اسوسيشن وشغل جمعية الصناعيين ممكن يتكامل، ممكن شغل غرفة التجارة وشغل منطقة الاقتصادية يتكامل. كمان في مؤسسات منا معنا هون اليوم لأنه يعني منا كتير أكتف مثل إيدال ومثل وزارة الاقتصاد وإلى آخره، كمان هن عندهم دور ممكن يلعبوه. في كتير لاعبين بترويج لبنان والبراند تبع لبنان وباستقطاب لبنانيين وغير لبنانيين للبنان للاستثمار فيه وللعمل فيه. شو فينا نقدر نعمل سوا؟ مين بيحب يجاوب على السؤال؟ تفضل. يعني انا اذا بدي اطلع من منطلق المنطقة الاقتصادية اليوم، اذا ما رجعنا وضعنا لبنان على خارطة المستثمرين العرب والأجانب، يعني اليوم صعب أنا أقدر نجح المنطقة الاقتصادية وإرفعها لمقام المناطق الاقتصادية اللي نجحت بالعالم. هلأ having said that، اليوم ما فينا نشتغل بدون القطاع الخاص. إحنا القطاع الخاص يعني القطاع الخاص القطاع الخاص رح يكون الداعم الأول للمنطقة الاقتصادية. أنا أعطيكم مثل اليوم، أنا متوجهة بدعوة من اتحاد الغرف لأقوم بجولة معهم. هلأ عندهم عدة جولات على البلاد العربية، منا مصر، منا أبوظبي، منا برشلونة، لحتى بلش أنا إذا بدكم اركب على الموجة تبعيتهم لحتى اقدر سوق هالمنطقة الاقتصادية. انا اليوم بحديث اليوم بعد ما عندي امكانات مالية ولا امكانات بشرية بالمنطقة الاقتصادية اعمل شيء لحالي. اليوم لو ما فيها القطاع الخاص واتحاد الغرف خصوصا كمان غرفة طرابلس يلي عم تساعدني، يلي عم تعطيني من المصاري لحتى انا اقدر وظف، لحتى اقدر اعمل دعاية، لحتى اعمل بروشورات، لحتى اروح معهم على سفرات بلش سوق هالمنطقة الاقتصادية، أنا ما بحقدر أعمل شيء. فاليوم هو العمود الفقري تبعنا تبع كل لبنان هو القطاع الخاص خصوصا المنطقة الاقتصادية. هاي من جهة. من جهة تانية أكيد الصناعيين اليوم إذا ما دعمونا لحتى يقولونا شو هن القطاعات الواعدة أو يلي عندهم إمكانات واعدة بلبنان لحتى نقدر نحن نقول والله بدنا تولفرج هالكاباسيتي الموجوده. يعني انتم اكثر شيء اشخاص يلي عارفين شو القطاعات او الصناعات اللي بتمشي وشو الصناعات اللي ما بتمشي. فنحن بحاجه للخبره تبعيتكم، لمعرفتكم بالقطاعات، بمعرفتكم بالاقتصاد لحتى تساعدونا وتوجهونا نحو يمكن بناء استراتيجيه بتعتمد على القطاعات. اما بالنسبه للسياحه اكيد كمان نحن branding Lebanon has been يعني a topic that نحكى فيه إنه يمكن 15 سنة من أيامات يمكن الرئيس الله يرحمه رفيق الحريري وحتى باسل فليحان حكينا على branding Lebanon، ما قدرنا يمكن نطبقها. هلأ الحمد لله بمعية وزير السياحة والأشخاص اللي عم يساعدوه اليوم عم ينحط استراتيجية لتسويق لبنان، وأنا شفتها يعني اليوم the most practical and the most effective probably campaign اللي بتنعمل. نحن بدنا نتمنى انه تساعدونا لطرابلس كمان. شال ما تشغلوا ما تشغلوا لا بدي اصلح مغالطه صغيره بس. اوكي بدنا لطرابلس كمان شيء حمله، لانه انا يعني هلا صحيه طرابلسيه اصلي ولكن كنت عايشه كل حياتي ببيروت، عم بنزل اكثر واكثر عم على طرابلس وعم شوف قديش طرابلس سياحيا فيها تكون منافسة لبيروت 10 مرات. يعني سوري بيرتي ما تأخذوني، بس في عندها مقومات كتير كتير واعدة، يعني تاريخيا
وأثريا وسياحيا. فبتمنى وزارة السياحة تحط كمان مثل هالدعم وهالتوجه وهالكامبين اللي عملته للبنان أو جنرال تركز على بعض المناطق خصوصا من بطرابلس، لأنه أنا برأيي فيها تكون منطقة جاذبة كتير للسياح وللمستثمرين. تسمح لي بس تفضل. بدي أعلق شوي مع عليك. أول شيء بدي يعني اغتنم الفرصة لحتى عن جد نشيد بجهود الوزير السياحة اللي هو وزير مميز وتعاطى بمقاربة من كآتي من القطاع الخاص وأعطى نتائج بأيام كتير صعبة، فأكيد بنأكد على الشيء اللي قلته. بس بالنسبة لبراندينج ليبانون مع عليك بدي أوضح، براندينج ليبانون منا استراتيجية سياحية إطلاقا، يعني السياحة جزء صغير بس لحتى إذا بالحضور. براندينج ليبانون هي مبادرة لحتى نقدر نخلق علامة فارقة اسمها لبنان. السياحة قد تكون جزء كتير صغير، بس بلبنان أنا من القائلين كل شيء مميز في لبنان، وما نستخف بحالنا نحن اللبنانيين شو عنا قيمة مضافة. براندينج ليبانون هي مبادرة لحتى نفرجي الصناعة، نفرجي المهن الحرة، المهندسين الشاطرين بلبنان، المحامين شاطرين بلبنان، قطاع الطبي شاطر، قطاع الخدمات شاطر، كل الناس شاطرة بلبنان، حتى السياسيين كتير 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 شاطرين بلبنان. رح لكم ليش؟ رح فيكم زقفولهم، لأنه قدروا أنه يبتكروا أوضاع يخلوا كل الشعب اللبناني رغم المنتج السيء اللي بيعطونا إياه يرجع يصوت لهم كل مرة، فما نستخف فيهم وبشطرتهم. بس ببراندينج ليبانون مش رح نسوق لهم مشان يكونوا على بين. فبس حبيت أقول على موضوع السياحة. تفضل. يعني أكيد هو الاتحاد هو قوي أستاذ رمزي. اليوم صحيح نحن كجمعية الصناعيين والفرانشايز وحتى غرفة التجارة يمكن منكمل بعض. لازم تعرفوا أنه نحن بمعظم المعارض اللي بنظهر فيهم لبرا بيكون في صناعيين، بيكون في فرانشايز، بيكون في جماعة العقارات، بيكون في جماعة الخدمات. يعني نحن مبدئياً عم نجتمع بهيك موضوع. بقول لك أنه كافي؟ لا مش كافي. بالأساس التجمعات الكبيرة من جمعية الصناعيين وغيرها في تقصير من عدة ناس بعد ما هن ما التحقوا بهالجمعيات، لأنه مثل ما رجعنا حكينا أنه الاتحاد قوي. نحن بتمنى أنه معظم الشعب اللبناني كل واحد لازم يصب بالنقابة أو التجمع يلي هو تابع لقلو. منرجع هالتجمعات لازم يكون في أكيد اجتماعات دورية. أما بالنسبة لطرابلس معالي الوزيرة عم بتغاري على طرابلس أكثر من بيروت، ما لنا مشكلة، بس نحن مع بالعكس أنه الصناعة والمشاريع الكبيرة تكون بالمناطق مش ببيروت، لأن بيروت ما بقى في محل. نحن مع أنه نروح على طرابلس ومع نروح على البلدان التاني المناطق التانية اللي هي أبعد من بيروت إذا كل المقومات الاقتصادية مأمنت لنا، وأهم شيء هي المواصلات. أنا بأكد لك لو كان المواصلات بلبنان منيحة معظم الصناعيين الموجودين في بيروت وموجودين في جبل لبنان بيظهروا برات المناطق. يعني نرجع لنا شارل انه شو بدك من الدولة؟ بس انا ما في اعمل طريق، ما في انا اجيب باصز مش هلين اقول للموصفين. ما لازم تضل ناطر، ما ضل ناطر، مختلفنا. بس في اشياء انت ما فيك تعملها اليوم. اذا انا بدي روح على طرابلس او بدي روح على منطقة اقتصادية بجنوب او بدنا نطلع على البقاع، في أمم مطلوب من الدولة اللبنانية. أما من بعض السياسيين، هلأ صحيح إنه في كتير سياسيين شاطرين بس في كتير منهم أوادم كمان. يعني لا يعني أنا هذا الحكي لألك لأنه بصفتك أنت رئيس لجنة الاقتصاد عارفينك قديش عم تتعب. يعطيك العافية. بعد ما أنا دقيقتين ناخذهم فرصة ولا حدا بعد عنده شيء يقوله؟ أنا سوري بس كلمة إنه ما في شيء اسمه سياحة بالمطلق. السياحة هي إنماء بذات الوقت وهي اقتصاد، فترويج للسياحة هو ترويج للبنان ككل وإنماء للبنان. طيب رح نختم بفيلم تاني لوزارة السياحة وبعدين هناخد بريك ونبلش البانلز اللي محطوطين بالبروجرام. وشكرا. Thank you.
شكراً.